گرے؟ بندی۔ مزے کرو ڈاکٹر، تھوڑے اتھے عیش کر۔ اور تو ماڑے کول بوتا مچ، مچ پچا تھے۔ اردو وچ یار، اردو کے بول۔ کچھ پیغام شام چاہ دے۔ ہاں، یہ اللہ پاک کرونے کا ختم کرا پروردگار۔ یہ لوگ پورے ورلڈ وچ دیکھ لینا، سنتے چل رہے۔ اللہ تعالیٰ کرونے کا ختم کرا رب العالمین۔ یار نہ ملے۔ نہیں، اس کا میرا ہی کچھ کرتا ہے۔ پنج وقت نماز پڑھنے کی توفیق دے۔ یہ ہے تے تو ماڑے کولا گلاں کرالدا۔ آپ ہی کوئی گل کرنا یار۔ گل کر کے نا، اور بھی نا۔ میں نہ کولا کوئی پوچھنا چاہندا کہ بھائی تساں روزے تنگ تے نہ کر رہے؟ نہ، نہ، اساں روزے نہ تنگ کر رہے، بالکل۔ ہلا؟ ہاں۔ تو مطلب اس ٹائم تساں کا انتظار ہوندا، مطلب افطاری کرنا واسطے کتنی شدت تے ہوندا، مطلب کتنا اچھا لگدا یا کتنا برا لگدا؟ اساں کا مچ اچھا لگدا ہے اس ٹائم انتظار کرنا۔ پوری دیہڑی کول جیہڑا ہے ٹائم تے او الحمدللہ اللہ پاک صبر دیندا، سوہنا گزردا۔ جس ٹائم روزدار انسان جس ٹائم پانی پیندا تے رحمت دا مہینہ ہے نا۔ کوئی مول ہی نہیں۔ اللہ دی اے میرا تھا ماڑے نالے مچھرالا والا، بڑے مشہور شخصیت تھی جیہڑی نا۔ تو دربند وچ کافی اس دے کردار جیہڑے تھے، پائے گئے۔ اور مزید بھی اور مطلب یعنی خدمت کردا لوگاں دی لگے تو۔ تو اچھا لگی نا، نالے گل شل کر کے مگر۔